شوفوا ما شاء الله كيفاش داير، واحد الريح فريش وداك الشيء فريش والبحر فريش وزيزو فريش وكل شيء فريش. يا ريت كنا كاع المغاربه دابا اللي كيتفرجوا في هذا الفيديو نجيو ونديروا شي جلسه هل الجزيره هنايا. يا سلام. سيداتي سادتي مرحبا بكم، عدنا لكم في فيديو جديد. دابا حل الوقت باش نوريكم الجماليه ديال هذا البلد. بعد ما زرنا المدينه ديال كاراكاس جينا باش نتعرفوا على وحده من اجمل الجزر اللي عندهم هنايا في فنزويلا. دابا لقيتوني في الميناء اللي كيتسمى تشيتشيريفيتشي، ولكن هذه الجزر ماشي اي جزر عاديه، لقيتوني في واحد البارك ناسيونال اللي سميتو موروكوي، على ما اظن غيكونوا سموه على سمية المغرب، الا حيدتي غير ليا غادي تولي موروكو. هذا التور هذا تقام عليا $100 لمده يومين، خرجنا بالليل يوم الجمعه واليوم السبت، غادي ندوز السبت والاحد بالليل غادي نرجع، يعني غادي نستافد من يومين في هذا المكان الرائع باش نتعرفوا على الجزر ديال فنزويلا. الشركه اللي سافرت معاهم كاين معنا مولا هنايا. Hola, buenos días. Hola, buenos días. Bien, bien, gracias a Dios. ¿En dónde estamos aquí? Bueno, estamos en Venezuela, en el estado Falcón, el Parque Nacional Morrocoy, conocido por su callo y su belleza. ¿Sabes que Morrocoy es un poco aparecido por el nombre de Marruecos, Morroco? Ah, se parece, ¿verdad? Se parece. Sí, sí, se parece mucho. Entonces, ¿qué es lo primero que empieza el tour? Bueno, ahorita estamos comenzando, son las 6 de la mañana. Vamos hacia uno de los cayos más hermosos que tiene el Parque Nacional Morrocoy, que es Cayo Sombrero. Para muchos el mejor, conocido como Cayo Sombrero por la cantidad de palmeras que tiene, el cual produce sombra en el cayo, y a eso se le denomina Cayo Sombrero. Lo primero que quiero decirte que muchas gracias por tenerme aquí en tu país, enseñarme de belleza, porque la gente que están mirando este video, la mayoría tienen una mala imagen que Venezuela es un país peligroso, que no tiene nada que ver. ¿Eso es verdad? No, bueno, tú mismo lo viste, Sisu. Aquí sí, sí. Llegamos y Venezuela tiene una maravilla, que es primero el gentilicio venezolano es muy importante y muy cariñoso, tú lo has visto. Eso es verdad. Una vez que llegaste aquí te hemos acogido, verdad, que muy como casi un hermano de nosotros. Y para nosotros es un honor que estés aquí, aproveches de esta Venezuela, esta hermosa, este hermoso país, que por supuesto tiene sus detalles como todo país, pero no como pintan por allí internacionalmente o como quien dice la parte social a nivel de redes sociales. Sí, tú viste aquí, sí hay su detalle, pero no hay es problema. Muy tranquilo. Es muy tranquilo. Se puede andar donde tú quieras. Tú has disfrutado todo ese día, no porque, claro, una parte es el turismo, sin embargo, otra cosa es vivir aquí, hay sus detalles, pero tú has visto que son otro ambiente que se vive aquí. Entonces, la invitación es a todos ustedes que vengan para acá, para el Parque Nacional Morrocoy, en este momento del estado Falcón, ya que estamos por esta zona de Venezuela, y disfrute de esta belleza y nos acompañen para un próximo destino. Y bueno, con mucho gusto en nuestra agencia, mi nombre es Joan de Lechenique, director de la agencia de Tu Venezuela Tour, con mucho gusto lo aclararé y por supuesto que disfrutaremos de esta belleza o de esta belleza de país que es Venezuela. غادي نخلي لكم السميه ديال لاجونس ديالهم لاي واحد جا لهنايا وبغى يدير معاهم التور. صراحه كيتعتبروا من احسن الاجونس في المدينه ديال كاراكاس اللي يقدروا يجيبوكم لهنايا وتعرفوا على الجماليه ديال هذه البلاد. المهم دابا لقيتونا كنتسناو القارب ديالنا اللي غادي يدخلنا لوحده من اجمل الاماكن اللي كاينين على وجه الارض، هو كايو سومبريرو. كايو سومبريرو هي وجهه سياحيه شهيره تقع في فنزويلا، تتالف من مجموعه من الجزر الصغيره في البحر الكاريبي، وتشتهر بشواطئها الرائعه ومياهها الصافيه والحياه البحريه الوفيرة. إنها نقطة شهيرة للغوص والسباحة والاسترخاء على الشاطئ. لحد الآن مازال ما نتيقش بأن هذا من أجمل الأماكن اللي قدر زرتهم وقيلا في حياتي، غيكونوا هما حطوا رجلينا في هذا النعيم. دي جنة الله فوق الأرض، هذا شوف شوف الماء كيفاش داير. كريستالين ما كاينش. داك الشيء جميل، أنا من الناس اللي كنحماق وكيعجبوني النخل ديال الكوكونوت، الشواطئ النقيين، الجزر بحال ما هكا اللي حتى واحد ما وصل لهم داك الشيء باقي بميكتو. دابا وصلنا لهنايا غنضربوا بكم دويره ونتعرفوا على هذا المكان الجميل مع بعضياتنا. اخر حاجه كنت كنتوقع انني نلقاها في دوله فنزويلا هو هذا الشاطئ الجميل ولا هذه الجزيره الجميله اللي اللون ديالها ازرق،
ودايرين بها النخل ديال الكوكونوت. دابا غادي نعطيكم معلومات على الفيزا ديال دوله فنزويلا بالنسبه للمغاربه اللي باغيين يجيو يزوروا هذا البلد. هذا الناس اللي عايشين في المغرب وباغيين يجيو لهنايا عندكم حل سهل. انا خديت الفيزا تقريبا تعطلات ليا في سيمانه وكانت الاجراءات صراحه اللي سهله وتستقبلوني بواحد الاستقبال اللي زوين في السفاره ديال فنزويلا. اللي خاصكم تجيبوا هو كشف الحساب ديال اخر 6 شهور وديروا ريزرفاسيون ديال لوطيل، شريو الطياره وكيطلبوا حتى فاش خدام. الا ما كنتيش خدام زعما ما عندكش شي خدمه اللي بالوراق، بحال دابا انا كتبت لهم كارطه يعني ورقه شرحت لهم طبيعه العمل ديالي الى اخره وعلاش باغي نجي لدوله فنزويلا، والحمد لله تيسرات الامور وعطوني فيزا اللي فيها عام وعندك الحق 3 شهور بالعام انك تزور هذا البلد هذا. وكننصح به اقسم بالله تا كنصح بها، خليونا من داك الصوره النمطيه اللي كيعطينا الاعلام عليها راه الاجرام ما تمشيوش لتمايا راه غادي يديروا لكم. ما كاينش هاد الهضره هادي، كنقول لكم خلال التجربه ديالي يعني في هذا الاسبوع الاول في دوله فنزويلا اقسم بالله وتنعاود نحلف عليها الى احسن لحد الان. لحد الان في امريكا، راه عشت في امريكا اللاتينيه تقريبا دابا 7 سنين، احسن شعب لحد الان هو الشعب الفنزويلي. عرفتي واحد التعامل عنده خصوصا فاش كيعرفك سائح كيفاش كيبغي يعاونك كيفاش كيحاول انه يوصل لك المعلومه، كتسولو غير على شي حاجه كتلقاه كيعاود بزاف د الحوايج وكيحاول انه يعطيك بزاف ديال المعلومات. زعما واحد الشعب اللي مرحب بزاف، فلهذا اي واحد باغي يجي لهذا البلد فمرحبا به. الفيزا ديالهم راه سهله. بالنسبه للمغاربه اللي مقيمين في امريكان غادي خصهم فيزا لان فارضه، زعما اللي عندهم جواز سفر امريكي غادي تحتاجوا فيزا باش انكم تدخلوا لهنايا، لان انا ليلي ما جاتش معايا على وديت هذا البلان هذا لانها كتحتاج فيزا، وعلى ما اظن فيزا وقيلا بالنسبه للحاملين جواز سفر امريكي صعيبه على ما اظن. وبالنسبه للمغاربه اللي عايشين في اوروبا راه ما يحتاجوا لا فيزا لا والو، يعني اللي حاملين الجنسيه الاوروبيه ما يحتاجوش فيزا. شوفوا تبارك الله وارخى ما كاين، حتى ملي كيشوفك كتهضر مع الكاميرا كلشي كيعجبو الحال. دابا غادي نزيدو نكملو بكم الدويره باش الدور في هاد الجزيره هادي كامله يعني تجيب عليها الدوره، وقيلا غادي خصك واحد الساعه ونص ولا جوج سوايع. المهم حنا نجيبو بكم دويره غير خفيفه باش تشوفو الجماليه ديال هاد المكان كيفاش دايره. هلا كومستان كوندسون كوندسون دي فينزويلا. هادو من فينزويلا ديليس بيان دينيرو تاع فينزويلا. Mais d'où portugais là? I love it. This is the first one you've been. Do you like Venezuela? I love it. Venezuela is the best. شد دراري منين عرفوني اجنبي كيفاش دارو فيا هنايا، كلشي دابا باغي يتعرف عليا. ميسي كريستيانو رونالدو كريستيانو نو سو واتس the message, the last message for my people who are watching this video. Like this video and subscribe. Messi. معاكم نزيدو نكملو نتعرفوا على هاد الجزيرة الجميلة وعلى الناس الطيبين ديال هاد البلد. عاتو دابا بقينا كنهضرو بقاو تابعيني وبقينا كنجبدو هاد البلان ديال كرة القدم. زخوتي عرفوا بزاف ديال اللعابة ديال المنتخب كي خوكادور كونوسين بور لا سيليكسيون ماروكي. البورتيرو بونو بونو حكيمي Hay un medio campista que es muy buenísimo que le iba a fichar Barcelona, marico, se me olvidó el nombre. ¿Díaz? Ese. Díaz.
المهم الدراع تمني وريتهم الباسبور باللي انا راه ولد عم بونو والله ما بغاو يتيقوا. هذا ميساج بغاو يصيفطوه البونو كي من صافي كيرين ديسير ليها بونو. بونو اي لو بيك اي لو اي لو كيحبوك ابونا بونو كيحبوك من فنزويلا ها انت كنحبك والله يتسول هنا خاي بونو على على كيفاش كيقولوا اي لاف يو بالعربيه تا يا جيكو مروكي ذا جولد ها كنحبك كنحبك عرفتي مع تجول الداخل ديال الجزيره بغيت غير نشوف هكا شي سائح اجنبي زعر وتقول الدراري يعني هاد الجزيره هادي راه بميكتها غير اللي ما بغاش يجي ليها. دابا لقيتونا غاديين للجهه الاخرى ديال الجزيره باش نتعرفوا عليها مع الاخ جوناثان قال لي كاين واحد المنظر قليل اللي طايح عليه. اش كيبيعوا هنايا لداخل شو شوف شنو هذا اش كيفو كروكيت ايوا بريو كيبيعوا شي حاجه والله ما عرفتش شنو هي. اه هادو ديك ديال البحر ما بعرف غير هادو دابا نقولوا نيو بيكيو اي تيمبيراتيفو باغ بري لا كاليا ما ترى مزيان ترى صحي بني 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 درابي يا زعيم هذا ديما كتقولوا لي السميه ديالو وصراحه كنسى السميه ديالو كنت عاقل على السميه ديالو. وسط الجزيره كتعيش هاد لومبيونس. بيان بينيدو ها بينيدو بابي بينيدو بابي فينيزويلا اوندي لا فيزيتا ماروكو ايتو بينيدو ماروكو غرازياس قال لك مرحبا بكم مرحبا يا الكايو ايمن مويلندو سي سي غرازياس انتم الدراري كلينا عنده والله ما خلصنا شي حاجه قال لي بالصحه والراحه هذه ترحيب من عندنا صار عليه بابا انا هذوك راياس دابا غادي نكملوا باش نتعرفوا على الجانب الاخر من الجزيره. يا سلام يا سلام يا سلام الراحه النفسيه ديال زيزو الا سولتوني 1000 مره غنقول لكم هاد النخل وهاد الشواطئ الزرقاء اللي كتملكها امريكا الجنوبيه ولا دول ديال الكاريب. لقيتونا في الجهه الاخرى ديال الجزيره شوفوا ما شاء الله كيفاش داير واحد الريح فريش وداك الشيء فريش والبحر فريش وزيزو فريش وكل شيء فريش. يا ريت كنا كاع المغاربه دابا اللي كيتفرجوا في هذا الفيديو نجيو ونديروا شي جلسه هاد الجزيره هنايا. يا سلام واو الخوط راه هادشي ما يمكنش راه هادشي اللي كتشوف عينيا راه ما يمكنش راه كيسحب ليا الجهه الاخرى احسن من هذه ولكن هاد الجهه هذه صحه صدماتني. واو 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 شوفوا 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 سبحان الله النعيم الخوت هذا النعيم هذا هو النعيم ديال الدنيا. شوف كيفاش دايره الدنيا هنايا النقا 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 راك تقول الحاج شوف شوف على بلايه كيفاش دايره شوف بلايه هنا كيفاش دايره شوف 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 الدرهم الى طاحت لك معلم هنا تلقاه شوف كيفاش داير البحر انا عندهم اي هاو يو هاو يو فاين فاين او فاين يو ار يوتيوبر شي سبيك انجلش ها شي سبيك انجلش شي اي كان سبيك انجلش اوكي وي كان سبيك ان انجلش وات يو جايز وان تو سي اي هاي ماي نيم از سالومين هير نيم از يوليا هيز نيم از لوينج اند هير نيم از ابرام اوه نايس تو ميت يو جايز ار يو جايز فروم فينزويلا يو جايز فينزويلان يس. Okay. Any recommendation for the people who is watching this video? Come here. It's really beautiful. In Venezuela? Yes, to Venezuela and visit here, to Cacas, and visit Margarita. And know the people. The people is very kind and very caring. شاد الدراري حتى هما كيشوفوك تصور كيبغيو يهضروا معاك كيبغيو يرحبوا بك في بلادهم كيعطيو واحد ليماج اللي يا سلام. كما الدراري قالت لكم مرحبا بكم في فنزويلا الا جيتوا لهنا قالت لكم ضروره تجيو لهذا المكان هذا اللي محسوب على توكاكاس وما تنساوش انكم تزوروا واحد الجزيره واحده اخرى اللي سميتها ايزلا مارغاريتا وكاين بزاف ما يتشاف هنايا في فنزويلا. شوف از اوكي اف اي بوست ذيس اون ماي يوتيوب؟ اه قلت لكم سولنا خدينا الاذن قلنا لها واش تدوزي معنا في يوتيوب قالت لك مرحبا ما كاينش مشكل. اي تو اميغو سالود سالود What is the name of your channel? Zizou Vlog. Zizou Vlog. غنعطيوها القناة ديالنا ما تنساوش انتم تابوناو الدراري كما غادي تابونا سالومي وجوليا. يلا نتلاقاو كما قلت لكم البلاصه اللي حنا فيها كايو سومبريرو محسوبه على باركي ناسيونال موروكوي وهاد موروكوي الا حيدنا ليها الاكريك غتولي موروكو غتولي المغرب كما كتشوفوا هي محسوبه بحال الشكل ديال المغرب موروكو وهنا كتبي باركي ناسيونال موروكوي الا حيدنا ليها هادي غتولي موروكو. ما عرفتش كيفاش جاتهم هاد الفكره انهم يسميو هاد التسميه هادشي اللي كاين. هذا هو المكان الجميل هنا كاتبين لتحت كايو سومبريرو. الحياة الدراري والله حتى الحياة. اميغو بيان فينيدو ا فينزويلا
سي بيان بيتو. انا سنعرض عليها الفنزويلا. شوف كيفاش دايره الجزيره. النخل داير بيك، الماء بارد وزرق، وكتمتع بهذا النعيم الدنيوي. وقت الغداء، الغداء ديالنا اليوم جابوا لنا كما كتشوفوا ها انتم البنان مقلي، وجايبين لنا الرز والدجاج. واحد صلادة كاينة هنايا، هذه صلادة. المهم الدراري بعد ما دوزنا يوم جميل، دابا لقيتونا غادي لواحد البلاصة وحدة أخرى اللي كيسميوها لوس سواريز. دابا غادي نمشيو باش نبداو معكم يوم جديد. مازال باقي لنا كايو واحد اخر ولا جزيره واحده اخرى اللي غادي نمشيو ليها اليوم. حبينا نشاركوا معكم هذا الفطور البسيط. هذا فطور بسيط ديالهم كيف ما كتشوفوا. انا كيجيبوا لنا هما يا هذيك كيسميوهم الايبانادا، هذه ديال الدجاج. هذا هو الفطور اليومي ديالهم هنايا في هذه المنطقه. هذه دابا غادي نفطروا ونمشيو نتوجهوا للقريب اللي غادي يقطعنا للجزيره اللي قريبه لنا، تقريبا بعيده بشي 5 دقائق هكا 10 دقائق. بسم الله. هادشي كتشبه سميتو البطبوط، بحال الشميشه كطنطن. واحد القضيه اللي لاحظتها هما انهم ما كيعياوش. انا عرفتي كنحس بالضلوع ديالي، كلهم مهلوكين كلهم مقطعين، هما لا. هو تبارك الله ولا في هاد لومبيونس ديال الجزر، وتقطع الجزيره كل نهار ودير لي زاكتيفيتي، الجسد ديالك كيولف عليها. انا الجسد ديالي ولف الصراحه الراحه، وهذا الشيء ما مزيانش. خصني نولي ندير لي زاكتيفيتي باش تاع انا الجسد ديالي يولي يستحمل هذا التعب اللي كيقوموا به هما. الطوطيل واعر الخوت، عنده واحد الاطلاله جميله، وفي حتى نفيس كيفما كتشوفوها. كتطلع للسطح هنايا كتلقى لها بيسين، كتلقى هاد الاطلالة اللي كطل على الميناء ديال تيتيريفيتشي. دابا راه القارب كيتسنانا لتحت باش نكملوا الرحلة ديال اليوم. هاد تيتيريفيتشي هي الميناء ديالهم، كيجيو ليها الكرام من أنحاء ديال فنزويلا، اللي كيجيبوا السياح من مدن أخرى اللي كيقطعوا لهاد الجزر. كيف ما كتشوفوا دابا شحال من كارجة لهنايا، طاقة عامرة بالكرام والوطيلات. هادو البوليس ديالهم، ها انتم شحال ديال الكرام كاينين هنايا. المهم الدراري كيف ما كتشوفوا دابا الكرام راه بداو كيجيو كيجيبوا السياح معاهم. علاش شحال ديال الناس كاينين اللي غيقطعوا اليوم الجزيرة؟ دابا خرجنا من هنايا والجزيرة اللي غاديين ليها هي هذه، تقريبا تقريبا 5 دقائق ولا ما كامل. ها كتخرج من الجزيرة، ولكن اللي لفت الانتباه ديالي اللي مبغاش يتفهم ليا هما انهم كيصبحوا كيضربوا ماء الحياة على الصباح على الريق. والله كنبقى نستغرب لهم. هاد الخيم هادو سولتو بشحال كيكريوهم هنايا على جنب البحر، قال لي كتقدر تكريهم النهار كامل ب 20 دولار. قال واحد المره باقي عاقل 200 درهم، وقال لك تخلصها غير في جوج سوايع ولا ثلاث سوايع في المغرب. صراحه ما عاقلش، ولكن على ما اظن هذا هو الثمن. عرفتوني دابا جيت للقند ديال الجزيره باش تعرفوا عليها. ما كانش كيسحب لي هادشي غارق. سي طمان دو فوتو، هادشي خصها ملي كيسمعوك كتهضر بالدارجه. كلشي كيبغي يهضر معاك، كلشي كيبغي يبان معاك. هولا ميغوس. هولا. هذا راه كيتسب فينا باللغه ديالو. كنا غنطيحو والله الا كنا غنطيحو. هاز التليفون في يدي. اول كلمه كتسمعها من بعد ما كدوي معاهم هي مرحبا بك. الصواب والاداب. كتشوفوا الناس كامله كتصور هنايا لان الماء ازرق، فهمتوني؟ كتلقاهم كيحضوا بهذه الفرصه الجميله، داكشي علاش كيجيو كيتصوروا هنايا الى اخره. بما اننا جينا لفنزويلا ضروري خصنا نجربوا المساج الفنزويلي، داكشي علاش هاد العزيه هي اللي غادي دير لنا المساج. راه بخباركم واحد القضيه، علاش قلتها عزيه؟ دابا انتم غادي تقلقوا، ولكن هما هنايا سمعتهم كيقولوا لها هذه الكلمه، هما هنا في الاسبانيه كيقولوا لها نيغرا. قلت له علاش كتعيط لها بداك السميه راه عيب؟ قال لي لا، هنايا الا بغيتي زعما تكون حنين معاهم ويحسوا بالحنان ديالك خصك تعيط لهم بهذه السميه. داكشي علاش قلت لكم هذه السميه. دابا هذه العزيه غدير لي المساج. انتونسيس تو تي غوستا كي تي ديس النيغرا. نو اي بروبليما.
المكان الثاني اللي جينا ليه سميتو كايو موارتو، حتى هو كاين في البارك ناسيونال ديال موروكوي. بعد ما دوزنا يوم جميل دابا غادي نتحركوا، لان الفلوكه راه كتسنانا والكار كيتسنانا اللي غادي يرجعنا لكاراكاس. حتي فاش كتعشى العشيه كيولي هنا بنادم بحال الحراك، شوفوا وتقول غير حراقه ما كاينش. شوف يا سلام، والله ما سكت فهاد الجزر، والله كانت احسن يومين وقيله غندوزها في فنزويلا كامله. المهم راه اي واحد كان كيتفرج في هذا الفيديو ضروري خصو يجي يزور هذا المكان هذا الى سمحت لكم الفرصه. وهنا غنكون وصلنا لنهايه الفيديو، ما تنساوش تعطيونا لايك.